السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی شروع کریندے پئے ہیں، واپسی دا سفر وی ہے تے نال نال تہاکوں خبراں وی ݙسیندے ہیں کہ وفاقی دارالحکومت اسلام آباد نال وابستہ کیڑھیاں اہم خبراں ہن۔ اڄ سوشل میڈیا تے کیا ہے، میڈیا تے کیا ہے، ایویں سفر ہی کریندے ہیں تے نال نال تہاکوں حال حویلہ وی ݙیندے ڄلدے ہیں۔ تساں ایویں میݙے نال رہسو۔ دوستو، وفاقی دارالحکومت اسلام آباد دے وچ جیڑھا ہے، سب توں وݙی تے اہم خبر جیڑھی ہے، ہک تاں تہاکوں میں سویرے ݙسیا ہئی کہ امریکہ دیاں پابندیاں ہن تے نال نال مذاکرات دا معاملہ وی چلدا ودے تے کیسز وی ہن پاکستان تحریک انصاف دے جیڑھے رہنما ہن، اڳواݨ ہن، انہاں دے اتے کیسز جیڑھے ہن، او خبراں وی اڄ میڈیا تے چلدیاں پئن۔ سب توں پہلے مذاکرات والے پاسے آندے ہیں تاں سپیکر ایاز صادق ہک واری ول جیڑھا ہے اڄ مذاکرات کوں ہی مسائل دا حل قرار ݙتے تے آکھیے ماحول کوں ٹھڈا رکھݨ تے رستہ بݨاوݨ دی ضرورت ہے۔ ڳالھ مہاڑ نال ہی جمہوریت اڳاں ودھسی تے مستحکم تھیسی۔ انہاں آکھیے جو پہلے جیڑھا کجھ وی غلط تھئے، اب ہݨ جیڑھا نا ویلا آ ڳئے، اوکوں درست کرݨ دی ضرورت ہے۔ ایوان وچ ٻیٹھے ہوئے تمام ارکان جیڑھے ہن، او ہک ݙوجھے دے دوست ہن، ٻانہہ ٻیل ہن۔ تے ایندے جواب دے وچ جیڑھا ہے، اڄ عمر ایوب دا بیان وی سامݨے آئے۔ اپوزیشن لیڈر ہن قومی اسمبلی دے۔ انہاں نے آکھیا کہ لڳدے جو حکومت کوں مذاکرات وچ کوئی دلچسپی کوئی نہیں، کہیں وی اگر مذاکرات کرݨن تاں ساݙے نال رابطہ کرے، اگر نہیں کرݨے تاں نہ کرن، ساکوں کوئی فرق نہیں پوندا، نہ اساں کہیں دے کولوں ونڄݨے مذاکرات دی خاطر تے نہ ہی اساں کہیں دے کولوں ݙردے ہیں۔ اے ڳالھ انہیں اڄ صحافیاں نال ڳالھ گفتگو دے وچ سوالاں دے جواب ݙیندے ہوئے آکھی ہے۔ صحافیاں انہاں دے کولوں پچھا کہ حکومت تہاݙے نال رابطہ کیتے یا نہیں کیتا۔ اڄ جیڑھا ہے پارلیمنٹ دے ٻاہر نون لیگ دے جیڑھے رہنما ہن، حنیف عباسی صاحب، انہاں نے وی دھواں دھار ہک قسم دی میڈیا ٹاک کیتی ہے امریکی پابندیاں دے حوالے نال۔ انہیں آکھیا جو تحریک انصاف ملک اچ عدم استحکام چاہندی ہے۔ پہلے آہدے ہن امریکہ ساݙی حکومت ختم کیتی ہے، ہݨ پی ٹی I امریکہ توں مدد دی اپیل کریندی پئی ہے ول ول۔ تحریک انصاف جیڑھا ہے کیلیفورنیا پلان واسطے جیڑھا ہے 10 لابنگ فرمز ہائر کیتن۔ پی ٹی I کوں ہک واری ول اقتدار اچ گھن آوݨ کیلیفورنیا پلان دا حصہ ہے۔ انہاں نے جیڑھے حالیہ پابندیاں ہن، اوندا ذمہ دار وی پاکستان تحریک انصاف نال وابستہ جیڑھے لوگ ہن، انہاں دے عہدیدار ہن امریکہ اچ، انہاں کوں قرار ݙتے۔ ول ڳالھ مہاڑ دے حوالے نال اڄ سابق وزیر اعظم شاہد خاقان عباسی دی گفتگو وی سامݨے آئی ہے۔ انہیں آکھیا جو اسپیکر دی طرفوں جیڑھی ڈائیلاگ دی ڳالھ آئی ہے، او ٻہوں چنڳی ہے۔ حکومت تے اپوزیشن مذاکرات واسطے سنجیدہ کوئے نہیں۔ ملک دی معیشت، ملک دے وچ جیڑھی موجود سیاست ہے، او معیشت ہی چلیسی۔ جیندی معیشت کمزور تھیسی یا جیندی معیشت کمزور ہووے، او کݙاہیں وی ایبسولوٹلی not نہیں آہدا۔ جیڑھیاں قوتاں وی آئن، انہیں ساریاں کوں آئین اچ راہوݨا پوسی۔ آئین توں ٻاہر ویسو تاں ملک دا نقصان تھیسی۔ انہاں نے ڳالھ کیتی ہے کہ آئین کوں رہنما من کے تمام سیاسی قوتیں کوں اڳوں تے ودھݨا چاہیدے تے سیاسی معاملات کوں، ملک دے وچ جیڑھے مسائل ہن، انہیں کوں سنجیدگی نال حل کرݨ دی ضرورت ہے۔ فی الوقت نہ حکومت سنجیدہ ہے تے نہ ہی پاکستان تحریک انصاف دے وچ کوئی سنجیدگی نظر آندی پئی ہے۔ اڄ جی ایچ کیو حملہ کیس دے وچ پی ٹی I دے 14 مزید ارکان دے اتے جیڑھا ہے فرد جرم وی عائد تھئی ہے۔ علی امین گنڈا پور وی شامل ہن، وزیر اعلیٰ خیبر پختونخوا، شاہ محمود قریشی، شبلی فراز، شہریار آفریدی۔ کیس دی سماعت جیڑھا ہے 21 دسمبر تک ملتوی تھی ڳئی ہے تے تمام ملزمان جیڑھا ہے اڄ صحت جرم توں انکار کیتے۔ اڈیالہ جیل راولپنڈی دے وچ کیس دی سماعت تھئی ہے۔ اڄ جناب عمران خان صاحب کوں اے ٹی سی دے وچ ویڈیو لنک دے نال پیش کرݨ دا جیڑھا نوٹیفکیشن ہا، اوکوں کالعدم قرار ݙے ݙتا ڳئے۔ لاہور ہائی کورٹ دا فیصلہ ہے۔ لاہور ہائی کورٹ اپݨے فیصلے چ آکھیے کہ جسمانی ریمانڈ دے وچ ملزمان کوں ویڈیو لنک دے ذریعے پیش کرݨ انہاں دے بنیادی حقوق کوں متاثر کر سڳدے۔ ٹرائل دے دوران عدالت وچ ملزم کوں ویڈیو لنک دے ذریعے پیش نہیں کیتا ونڄ سڳدا۔ جسمانی ریمانڈ تے ویڈیو لنک نہیں، اوکوں عدالت دے روبرو ملزم کوں پیش کیتا ونڄے۔ اے اڄ ہائی کورٹ نے حکم ݙے ݙتے۔ ظاہر ہے، ایں توں پہلے اے ہک نوٹیفکیشن آیا ہئی کہ انہاں ایسے تمام کیسز جیڑھے مختلف شہریں دے وچ جناب عمران خان صاحب دے اتے چلدے پئن، اتھاں ملزم کوں جسمانی طور تے پیش نہیں کیتا ونڄ سڳدا تے ویڈیو لنک نال انہاں کوں پیش کر ݙتا ونڄے۔ اے جیڑھا فیصلہ ہا، اوکوں اڄ کالعدم قرار ݙے ݙتا ڳیا لاہور ہائی کورٹ دی طرفوں۔ اڄ پاکستان تحریک انصاف نے ہک ٻیا کم کیتے کہ امریکہ دے وچ موجود جیڑھے گلوکار سلمان احمد ہن، عمران خان دے قریبی دوست وی ہن،